السلام عليكم المشاهدين المشاهدات المهمات، كي دايرين؟ لاباس عليكم؟ مزيانين؟ اليوم اخواتاتي غادي نقدم لكم بايله، غادي نقدم معكم بايله. عندي هنا الكويط، عندي كالامار، عندي صدر ديال الدجاج، عندي طماط مقطع هكا، عندي نص فلفله حمراء ونص فلفله خضراء، وعندي ثومه وبصله، وهادو باش نزين بيهم. عندي هنا العطريه، عندي الرز البزناتي على هذا الشكل، عندي اللون، عندي كنوره، وعندي الزيت، وعندي الرز ديال الكروفيت غسلتهم مزيان ورديتهم تغلاو على البوطه، ها هو كيجي اللون ديالهم هكا باش ندير البيون، وعندي بيسوغ الملح. Bienvenue à toutes et à tous. Aujourd'hui, j'espère que vous allez tous bien. Aujourd'hui, nous allons faire de la paella. On a des crevettes, du calamar, du blanc de poulet, de la tomate, de l'ail et de l'oignon, du poivre rouge et du poivre noir, du poivre noir. On a de la volaille, on a de la couleur, du riz, de l'huile. On a les têtes de poisson, de crevettes. Oui. On les a bien mélangées, on les a mis dans l'eau. Voilà comment ça fait, pourquoi ça en fait le bouillon. Oui. Le bouillon. Et bien sûr, on a le sel. Le calamar. Et bon. Bien sûr, le sel. Donc, on va commencer avec les filles. On va mettre le poivre, les poivrons. On va mettre la tomate. Les tomates. عندي هنا البصله والثومه. لاي لونيون. عندي هنا اللون. بغيت لا كولور. لي جي يكون هو البايله عارفينها. وي مي بور سو كي كونيس لا كولور ريغاردي كومون سي. فوالا اي دون تو لي كاس اوبجي كالا هم لا كولور دان لا بايلا فكا سا لا دو لا كولور. عندي هنا عندي الكنور لا فولاي هنا كاينه هنا الابزار و ما دي بوفر نوار هي الحبه الكحله حنا نقولوا لها وكاين اللي يقول لها كل واحد كيسميها كاينه عندها جوج سميات الابزار عندي هنايا راس الحانوت عندي هنايا الكبابه مهارات بنتي هذا وعندي واحد الراس ديال القرفه غير شويه ماشي بزاف غير واحد شويه باش ما تبقاش هذيك الريحه ديال الكروفيت زايده وعندي هنا الزيت فاجوتي لويل عندي لي سال فاجوتي لو سال غير قص صغيره بنتي معها الكنوره ها هي باسكو يا لا فولاي اي لا فولاي يا ديجا دو سيل اي اوسي دان اي اوسي لي كروفيت سي اوسي ان تي بو سالي الكنوره غادي نربيها باش ما تبقاليش هكا فوالا غابي بو سا سوا ان بودر تولي لي بودر باش تميلونجي معاها كو سا سميلونج بيان ها هي تميلونجات هنايا فوالا بودر On a mis tout ça, pour ça on fait le bouillon avec les têtes de crevettes bien lavées. On va rajouter le blanc de poulet. غادي نرد الصدر ديال الدجاج يتشحر هو الاول كالامار راكو عارفين ما خصوش الا طاب بزاف يقصح غادي نرد الصدر ديال الدجاج والكروفيت هما الاولى ميتر لو بولي اي لي كروفيت ان بروميي بس اي ابرا اون فا ميتر لو كالامار بس لو كالامار كان سا كوي بوكو اي با سا دورسي غادي نردهم يتشحروا كي يتشحر لي الكروفيت والدجاج يتقلاو بيا ونبغي ندير البيون نزيد الاخر نزيد الكالامار حيتاش الكالامار راكو عارفينه كي يتشحر ويفوت فيه تشحر بزاف يقصح on va le mettre à cuire et quand le poulet et les crevettes ça a bien cuit on va rajouter les têtes de crevettes avec l'eau bien lavée et après là on va rajouter le calamar parce que quand le calamar ça cuit bah ça durcit et c'est pas bien quand ça durcit وكي نشحر الكالامار رد حتى نشحروا هادو بيا ورد عليهم الكالامار حتى هو يتشحر ونشحر معاهم الرز عندي البيون وي il faut rajouter
faut mettre d'abord le riz avec ça quand c'est bien cuit. Voilà, qu'il y a le business, il est zouin. Nous, on a du riz comme ça, c'est le meilleur. Nous, c'est le meilleur riz qu'on connaît parce que nous, c'est que ce riz, c'est pour la paella. Le riz, il y a trois anouars, il y a trois. Il y a trois riz différents et celui-là, c'est le meilleur. حول بنات بعدا راني شحرت ليغيم مع البوري مع الدجاج مع البروفيت درك غادي نزيد الكالامار نشحرها واحد فوالا لي زامي ا كوير غاردي كومونسي ميتنون في اجوتي لو كالامار بان لي سي كوير انفيرون 1 مينوت فو بيان ميلانجي بوكو سا تو لو غو فا بارتو باش كلشي يدي العطريات كلشي يدخل فيها المهارات ها هو تشحر لي الكالامار شوفوا الاخر اللي طلع طوماطو البصله مازال ما درتش البيون فوالا regardez comment ça cuit on n'a pas encore mis le bouillon maintenant on va rajouter le riz On a rajouté le riz. On a rajouté le riz. Il faut bien mélanger. Comme ça, tout le goût et tous les épices et tout, pourquoi ça rentre bien dedans. Ça y est, pour les la sauce là, ça a changé. Le Maintenant que le riz il a tout absorbé et là on met le bouillon de crevettes mais là on va rajouter du persil. Je vais vous partager toutes les détails pour que la première fois qu'il va faire ça, il connaisse toutes les détails. Je vous montre comment faire, pourquoi ça pour les personnes qui c'est la première fois qu'ils font la paella, et bah ils sauront comment bien faire. Oh. Ah ouais, la courgette, le rosé, la croquette, hakiji. Voilà le bouillon, on a enlevé les têtes de crevettes. Ah ouais. On va le rajouter. Donc on les garde rouillés. Et maintenant on va bien mélanger. Ça fait comme ça. Comme vous voyez. Maintenant on va la laisser cuire. On ne faut pas la toucher maintenant. Et on se retrouve juste après. هاني وليت معكم اخواتاتي ها الطبق النهائي ديال البايله ديالنا كيجي راه يجي على هذا الشكل هو يجي راه تجي مانيفيك تجي مزوينتها جربوها وتشوفوا راه تجي واعره البايله راه جايه من اسبانيا صنع سقليوني البايله ها راح يتعدوا عليها الاخرين ايوا نتمنى اللي دارها بصحته وراحته وكنشكر البنات اللي راهم يبارطاجيو لي ويدخلوا القناه ديالي يتفرجوا لي الحوايج اللي نحط كاع الشهوات اللي نديرهم راهم يتفرجوا لهم كنشكركم بزاف البنات وشي من الاولاد حتى هما راهم يدخلوا يتفرجوا يكتبوا لي الكومونتيرات تبارك الله عليكم ونطلب ربي ما يحشمنيش معكم وراه غير خطوه خطوه كل واحد يوصل فين بغى وبسلامة عليكم ونعاود نقولها لكم نشكركم بزاف بزاف البنات وجميع اللي يدخل القناة ديالي راني نشكره بزاف بزاف وبسلامة عليكم وفيديو جاي ان شاء الله نلقاكم فيما احسن يا سيدي ربي فوالا لا بايلا كومون الي فوالا كوم فواي الي بيان الي سوبر بون اي اوسي لا بايلا سي اون سبيسياليتي اسبانيول Voilà, c'est juste, c'est une spécialité espagnole, c'est juste les autres qui veulent l'essayer, quoi. J'espère que la vidéo vous a plu. Si c'est le cas, mettez un pouce bleu, laissez-nous un commentaire qui nous plaît toujours. Et il est trop bon. Et n'oubliez pas de liker et de vous abonner. Et d'écrivez-nous des commentaires et envoyez à vos proches. Au revoir, à une nouvelle recette.